السلام علیکم۔ اساں کھڑوتے ہیں اس ٹائم ملک ناصر عباس گاندھی دے ڈیرے دے اتے۔ اے بڑے شوق نال کموتر رکھی پئی ہے اور ساݙے نال ہن آصف اقبال نارا صاحب۔ اے زیر سرپرستی آصف حسین نارا۔ ہاں بھئی آصف، اے ݙسا بھئی، اے جیڑھے کموتر ہن، اے کیڑھی کیڑھی نسل دے ہن تے انہاں دی قیمتاں دے تہاکوں؟ اے سیاہ ہن، ٹھیک ہے، تے اس جوڑے دا ہے 5000 روپیہ ریٹ۔ کیڑھے؟ او جیڑھا پروں ودا ہے، او جیڑھا ہے نا، اے سبز ہے، جی ہاں۔ سبز۔ جی ہاں۔ اچھا۔ اس the rate ہے 6000 روپیہ۔ جوڑے دا؟ تے اچھا۔ انہاں دے ٻچے ہن، ٻچے دی قیمت ہے 2500 روپیہ۔ تے جے بھائی کوں ضرورت ہووے، اس نمبر تے کنیکٹ کر سڳدے ہن، نمبر تہاکوں ݙیسوں اساں۔ ناصر، اپݨا نمبر ݙس، موبائل نمبر۔ موبائل نمبر ایندا، کل دیگر دا موبائل ہک تاں پھٹ ڳئے۔ تے تہاکوں اساں موبائل نمبر نہ ݙسا سڳدے۔ آصف، توں اپݨا موبائل نمبر ݙس۔ 0335 282 1214۔ اے ٹیلی نار؟ ٹیلی نار تے نمبر ہے۔ ایندے تے رابطہ کریسو۔ ایندے تے رابطہ کر سڳدے۔ اے بھئی ایندے تے رابطہ کریسو، اے کموتر وکاؤ ہن۔ تے اگر کوئی یعنی کہ مٹا مریسی تاں اساں واتی ݙے ݙیسوں۔ تے اگر کوئی ہک ہی گھنسی، ہک ہی کموتر مل سڳدا ہے، تے جوڑا جوڑا مل سڳدا ہے۔ تے کموتر ذمہ واری دن۔ تے انہاں دے خوراک؟ خوراک انہاں دے ادھا کلو بادام، باجرہ، چݨے۔ ٹھیک ہے۔ جی۔ اے ݙو گاہک آئے ٻیٹھے کموتر گھنݨ واسطے، اڄے تک سودا مکدا پئے، امید ہے سودا تھی ویسی۔ اے کوں میں خیال کرونا وائرس دا جھٹکا لڳا کھڑا ہے۔ اچھا بھائی، مہربانی، خدا حافظ۔ ہک وقت مل، کیش ہے؟